کلن زیبائیں گہی دارے کہ انسان تینا ارا کے علم و ہنرٹی کلن بلا گڑائے خنک او صلاحیت ترے اگر ننہیت کن کہ اللہ رب العزت ہر انسان نتیٹی اسی ناسے صلاحیت اس ضرور تخانے ولی نن اوت پو مرنک ہر انسان دا دنیا اٹی مقصد سے کہ بس سنے او داٹی چو شک صف کہ ہر انسان نہ تینا جتا مقصد آک مرے رہے اگر انسان ہیت کے تینا مقصد نہ بارور تو بعض انگا مشکل آک او نہ مقصد ہمو مقصد اگر کنن پان کے مقصد منزل اس کا نونا سر مننگ ایٹی بعض انگا مشکلات بعض انگا دکھ ویلاتے او خالی ولی زیبا انگا ہی تنتصری کی دا دکھ ویلاتے دا تکلیف آتے دا دکھ آتے دا دکھ ویلاتے برداشت کرننگ تو اوار انسان اسے ہندونو مضبوط و طاقت اس جوڑ مرک بش مرک کہ او دا گڑانا اندازہ مرک کہ ای اولا انتس سٹا اور دا سنتسرٹ اگر نن ہیت کے انسان نہ زندہ نہ مقصد نہ باراوٹ اینو پگم نن خنین تو ہر بندگ نہ تینا سے مقصد اس ارے آلہ انگا مقصد جان انگا مقصد طاقتور انگا مقصد ولی انسان دا گڑائی خنی کہ اللہ رب العزت آگا کہ او تو نہ مقصد اٹی مون مستیتنگ اٹی او سرسوبی نہ پارا درننگ اٹی او نہ ذہنی جذباتی ارا کی روحانی طاقت ارے او مچا گڑاتے او تینا ہمو مقصد حاصل کرنے کی خلنگ اٹی انسانی دا گڑاتے سوچ خلو یہ رہے کہ آلہ انگا مقصد اند گڑاتے ٹی بریک ابلی کو مقصد دا دنیا ٹی بننگ نہ انسان نہ کہ اللہ رب العزت نہ عبادت کرننگ انتے انسان اللہ رب العزت نہ عبادت کیک تینا دین تینا دنیا تینا آخرت تینٹ جوانی ٹی خنی سکی کلن بلا ہی دارے کہ ارا انسان تینا دین ان تینے مر کرے تینا عبادت ان تینے مر کرے اوڑ کے کلن بلا مصیبت اوڑ کے کلن بلا ارا کنن پانک کے مشکل ہمونگن شروع مرے کہ ارا وقتا انسان تینا دین پو مطلب تینا دنیا جوان کرنی کپک اگر تینا دین پو مستو نہ دنیا ہم سو گئے او نہ دنیا ٹی اور تو بازنگا سرسوبی کم برے رہے ہندو نگا کنا نصیپین جاگا سیتکن کہ ارٹمی کو کارہم انسان ناند مرے کہ اونا روئے تینا روئم سکونت تے ایلو نا روئم سکونت تے امر اگر وقتا نن عبادت کینے تو اللہ رب العزت ننا تیٹی اسے روحانی سکون ارا کہ ننا روح ایسے جوان و سکون اس ملک اونا توفیق ننے عطا فرمائے فک ہندون بندغ ضرورت ارے دا کڑانا کہ کس ڈک ویل اٹی ارے تکلیف اٹی ارے مونجا ارے او اسے ہندوننگا وقت اٹی گدرے فنگ اٹی تینا زندگی اراٹی اوڑ کے اللہ نا ہمو توکل کرنی کلن بلا اہمیت والا گڑا سرے نن باز جاگا تے خنانون کی انسان شیطان نہ وسوسات اٹی بریک شیطان نہ ہیتا تے بریک اور ہندا مری کہ او تینا زند نہ مقصد آتم پدی کائے گا او مقصد تو نوار اوار تینا زند نہ امو روانی ارا کے زیبائی ارے ارا کے سکھ کرے امو سکھ کانم تینا پدی کائے ننا کسے مدد تیروئی مدد تو کمک افتے کی کرننگ دا گڑانا ضروری ہے کہ کن تو باز بلو پیسہ اس مرے ای بلو پیسہ والا اس مرے ای دولت مند اس مرے تو ہی کسنا مدد کرنی کے آخا یہ اور تو چار جوانو ہی تسکیو او نا است بلون مرے تو او تینٹ خوش مرے کن مسٹمی کو گڑا انترے کتنا صلاحیت آتے پو مبو صلاحیت تک ارا گڑاتے ٹی نما مقصد سرسوب کرنی کے رہے نما مقصد پین زیادہ جوان پین زیبدار مرے رہا اور ہندن ایلو تینو مند فائدہ اتنگ ٹی رہے انسان نہ دا دنیا ٹی بننگ نہ مقصد ہی اندارے کہ نہیں اونا بندہ گاتے اللہ رب العزت نہ بندہ گاتے فائدہ اتے اوفتے فیض اتے ہندن دا مچا صلاحیت تینا نراتم اس کن تینٹ پو مرنے تو تینا صلاحیت تین مخلوق فیض تننگ مخلوق فائدہ تننگ اسے زیبا و اسے جوان و بندہ غسینا عمل مرک ہندن خدمت خلق تو نوار بار علم و ہنر نہ کہ را جواننگن تو ترتیب ارے ہمو ترتیب اٹی پین جوانی اتے او مخلوق تو نوار جوانی کرننگ نہ ننا کی دا زیبائی ارے او ہمیشہ ہندون چلیں گے ننا مقصد اک پورا مسور تو دانا مطلب دارے کہ اللہ پاک دس کانے کرنے دا مقصد اگر تخانے تو دسی ایلو تی کی دن جوانی کی ایلو تی اندہ مقصد اس کانا تیب ای ارا تکلیفات برداشت کرت مشکلات برداشت کرت ایلو تی تینا مقصد آتے حاصل کرنے کی چاہے وہ علم نہ مرے چاہے وہ آرام کاری مسو نہ مرے اوٹی او در دشواری اوٹی او در تکلیف اوٹی او در ڈک ویلاتے خننگ نہ ضرورت تم دا سے جوانو فیسترو کا بندخ نہ جوانی مرے مہربانہ پروگرام اٹی انو نہ کہہ رہا نہ گچینی کا سلال سو نہ آخر اندہ گڑانا زیارے کتنا وقت تو اوار اوار کلن قیمتی گڑا ہندا ارے کہ ارا خوبی نما تیٹی ارے افت مخلوق اس کا سر کرننگ افت ان مخلوق کی فائدہ تننگ اور تینا جوانی ہندن تینا مقصد تو نوار مونا تنگ بازی کا بندگا تو مقصد دام مرے کہ تو زندے معاشرات کی نہ مر کے ننا زندے اللہ اثرات کرے.